السلام عليكم حبيباتي، السلام عليكم اهلي وفاميلتي، السلام عليكم صديقاتي، السلام عليكم mes sœurs. J'espère que vous allez bien. نتمنى انكم تكونوا كلكم بخير. بون فيت دو العيد بور تو الموند. عيد سعيد ليكم كاملين البنات. ان شاء الله تكونوا دوزتوه مع الناس اللي كتبغيو، واخا غير عبر السوشيال ميديا. نتمنى انكم تكونوا كلكم بخير. اليوم البنات في الجروب ديال الفيسبوك طلبوا مني وصفات للشعر، وصراحة أنا صعب عليا مع الفولار أنني نشرح لكم بالضبط شنو خاصكم ديروا لشعركم يعني بالتفاصيل، لان كما كنقول دائما اي وصفه انا غنحط لكم غنحط لكم بالتفاصيل. اللي عجبو يسمع، اللي ما عجبوش يدوز الفيديو ويشوف الوصفه بدون تفاصيل. اليوم غادي نهضر لكم على الشعر، وشنو الحاجه اللي اقوى شيء ممكن ينبت لكم الشعر ديالكم، يعني الخلفه، ويطيح لكم الشعر اللي خايب وينبت في بلاصتو شعر صحيح ويطوال بسرعه فائقه. يعني كاين زيوت بزاف كتساعد على تطويل الشعر، ولكن هذا الزيت هو الاقوى اللي انا بالضبط جربته. يعني الثقه اللي خصكم توضعوها فيا هي المهمه. يعني اي حاجه انا نشاركها معكم خاصكم تكونوا واثقين انها باذن الله تعالى غادي تنجح، وغادي تخليكم كيف قلت لكم في العنوان المسمومه اللي كتعرفوها غادي تقول لك اش درتي لشعرك الزين. بقاو معايا ونشرح لكم الوصفه كيفاش. Alors, comme j'ai dit aux filles que aujourd'hui la recette ça sera pour les cheveux. C'est un peu difficile à vous expliquer les étapes vu que je porte un voile et je peux pas procéder ou filmer exactement ce qu'il faut faire. Mais je vais vous expliquer comment vous allez avoir des cheveux longs, des cheveux forts, et c'est la meilleure recette que vous pouvez trouver. اليوم شنو هما الوصفات؟ الوصفات هم هادو جوج المنتوجات اللي انا صايبتهم لكم اليوم. اول حاجه غادي نهضروا عليها هو السيروم غادي نوريكم الفيديو ديالو كيفاش غادي تصايبوه، ومن بعد نهضروا على الزيت. 30 cuillères de fenugrec trempé dans l'eau toute la nuit. معلقه كبيره ديال الحلبه غادي نرقدوها في الماء الليل كامل ونصفيو الماء ديالها. et une petite cuillère du gel d'aloe vera ومعلقه صغيره من جل الالوه فيرا. L'eau du fenugrec, le gel de l'aloe vera et les conservateurs de vitamine E. ها هو البنات السيروم ديالنا جاهز، ماء ديال الحلبه معاه جل الالوه فيرا ومعاه لا فيتامين. Et voilà notre sérum qu'on a préparé à base de fenugrec et la vitamine E comme conservateur. L'utilisation de ce produit. On va venir l'appliquer sur, on va séparer nos cheveux et l'appliquer directement sur nos cuirs chevelures, et on va faire des massages avec nos doigts, des massages circulaires. Ici, le bas de cheveux. On va baisser notre tête en bas et faire un massage. البنات غادي نشقوا بيه شعرنا كامل ونحضروا راسنا ونديروا المساج دائري بصبعنا مزيان حتى نحس براسي سخن. هذا من الليل البنات تنعسي به كتفيقي كيفيق ناشف في شعرك، ما غاديش ما فيه لا ريحه لا والو. الا جاتكم شي ريحه البنات غادي ترشي رشاش الخزامه على شعرك ماشي مشكل. وراكي الا كنتي في الكونفينمون حاليا راه ما عندكش المخارج ما فين داوي شعرك. فوالا on va l'appliquer chaque soir avant de dormir. Au réveil, nos cheveux sont secs, on n'a pas besoin de les laver chaque jour. Si l'odeur vous dérange, vous pouvez utiliser un spray pour les cheveux à base de lavande ou n'importe. Grande cuillère de fenugrec, grande cuillère de poivre noir qu'on va venir sur une poêle les chauffer. البنات معلقه كبيره ديال الحلبه، معلقه كبيره ديال البصل الحبوب غنسخنهم في مقله. Après les avoir moulinés, on va rajouter une grande cuillère de poudre de Nîmes. البنات
غادي نطحنوهم، غادي نزيدو ليهم معلقه كبيره ديال بودره النيم، ولا الا ما عندكمش البودره ما لقيتوهاش عند العطار غتاخذوا الوراق صحاح وتحمروهم مع الحلبه والبزار، عاد تطحنوهم كاملين. ها هما غنخلطوهم مزيان. انا اخواتي مي فوالا. الوغ غادي نجيبو الزيت ديال الكوك، غادي ندوبوه فوق العافيه مهيله. on va faire fondre l'huile de coco sur un feu doux. Nos ingrédients: fenugrec, nîmes et poivre noir. Et on va venir mélanger. غادي نضيفوا الخلطه ديالنا وغادي نحركوا اللي فيها حلبه لالاهم في تنبات الشعر البنات، لالاهم في تنبات الشعر. البزار راه ما نعاودش لكم شنو غيدير لا سيركيلاسيون سانغين. البزار غادي يحرك غينشط الدوره الدمويه في فروه الراس البنات. هاك نحرك نقص العافيه ونستناه يغلى. شتي راه غيغلى في ساعه من الزيت سخونه، نقص العافيه خليتيه يولي بقق يشو il y a un petit pansement. Voilà, on va laisser jusqu'à ça sent bon. Voilà, je vais éteindre. Là, on va نطفي عليه، صافي بدا يطبخ ليا، وغادي نطفي عليه هكا. on a éteint, on va mélanger. Là, on va le filtrer. دابا غادي نصفيوها البنات، نصفيو الزيت ديالنا. Là voilà, après avoir filtré، ها هي من بعد ما صفيناها الزيت ديالنا واجده. ويلي دابت لي معلقه الميكا المهم ديال الضحك، والله الا دابت سي ترانسفورمي باسكو لي شود لويل. صافي غنخليها شويه تدفى باش نعمرها في القرعه ديال الاستعمال، ونرجع للسيروم ديالي. اون فالي ليسي ريفرادير ان بو، غادي نخليوها تبرد عاد نعمروها في طريقه في القرعه اللي غنبداو نستعملوها بها، وغنوريكم طريقه استعمال السيروم. هاد البنات جو فو بارلي دو سيت ارتيكل que j'ai acheté chez Action, rayon teinture. البنات هذا شريتها من اكسيون انايا، كتباع في الغيون ديال الصباغه. هي هنايا كيقول لك عمريها بالصباغه وغتبومبي من هنايا بحال هكا، وغادي تطلع الصباغه وغادي تمشطيها بحال المشطه. هذه مشطه فيها سنينات باش غادي تدهني شعرك كامل بالصباغه. Voilà. Normalement, utilisé pour les teintures. Ils disent qu'il faut mettre les teintures ici, puis tu pompes 2 fois, comme ça remonte avec. Il y a des petits trous. Puis tu vas étaler à l'aide de ce peigne. Mais moi, ça fait un moment que je l'ai acheté chez Action. Je pense 1 an ou plus. Hein. J'en ai acheté plein parce que pour moi, je l'utilise pour l'huile. Vous allez voir comment je l'utilise. Alors, on va remplir notre huile. Voilà notre huile, on va pomper comme ça. Elle va remonter par là. Je ne vais pas l'utiliser, c'est pour ça. Elle va pomper. Puis on va brosser nos cheveux avec de l'huile. البنات غادي كتشوفوا هي الزيت ديالنا، غادي نشققوا بهذا لاباراي. هذه كتعجبني بزاف، ممكن تستعملوا نتوما هذوك ديال اللي كيشرطوا لينا من الصباغه، اللي كيشريو البنات الصباغه ديال الحانوت ديال المكياج ولا هذا.
كاينين دابا البلاستيكات اللي كيكونوا معاها، خليهم نغسلوهم وديروا فيهم الزيت ديالكم وشققوا به الشعر، وغادي نشرح لكم. كيف قلت لكم البنات في الفيديو ديالي انني هاد المشطه كنشريها انا من اكسيون، سهله وزوينه في التطبيق ديال التشقاق ديال الشعر. الا ما عندكمش راه ماشي مشكل، ديروا الخاوي ديال الصباغه ولا شقوا كما عارفين نديروها في زليفه ونديروا بيدينا، ماشي مشكل. فوالا le produit il est là. J'ai utilisé le bocal comme je vous ai dit que j'achète chez Action. Mais si vous n'avez pas, il n'y a pas de souci, vous pouvez étaler avec vos doigts tranquille. Alors, pareil, on va séparer nos cheveux sur le cuir chevelure. On va l'appliquer notre huile et on va masser bien comme il faut. Et on va la laisser avec sous le cellophane 3 heures. Les بنات غادي نشقوا شعرنا مزيان في لاغاسين ونجي على الطول تاني نشقق، ندير الطول حتى هو، لان الزغبه حتى هي كتبغي تشرب الزيت، ولي غاسين ديال هذا والجذور مع سميتهم لي بوينت ديالنا. كيف قلت لكم البنات في الفيديو ديالي انني هاد المشطه كنشريها انا من اكسيون، سهله وزوينه في التطبيق ديال التشقاق ديال الشعر. الا ما عندكمش راه ماشي مشكل، ديروا الخاوي ديال الصباغه ولا شقوا كما عارفين نديروها في زليفه ونديروا بيدينا، ماشي مشكل. Voilà, le produit il est là. J'ai utilisé le bocal comme je vous ai dit que j'achète chez Action. Mais si vous n'avez pas, il n'y a pas de souci, vous pouvez étaler avec vos doigts tranquille. Alors, pareil, on va séparer nos cheveux sur le cuir chevelure. On va l'appliquer notre huile et on va masser bien comme il faut. Et on va la laisser avec sous le cellophane 3 heures. البنات غادي نشقوا شعرنا مزيان في لاغاسين ونجي على الطول تاني نشقق، ندير الطول حتى هو، لان الزغبه حتى هي كتبغي تشرب الزيت، ولي غاسين ديال هذا والجذور مع سميتهم لي بوينت ديالنا. اي حيت ومن بعد البنات غادي ندير شعري، ندير عليه السلوفان ونخليه 3 سوايع البنات. والنتيجه قبل من النتيجه كيفاش نستعمله، يعني ممكن تستعمليه 2 مرات في الاسبوع مده شهرين، ومن بعد ديريه مره واحده في الاسبوع مده شهر، ومن بعد مره واحده في 15 يوم مده 6 شهور، مده عام، مده عامين. هذا دواء ديال الدوام، ما خصوش يخطاك شعرك، غادي تشوفي النتيجه. كيف قلت لكم راه المسمومه غادي تهضر. Alors pour l'utilisation 2 fois par semaine, puis on peut le rajouter, on peut 2 fois par semaine pendant 1 mois, puis si vous pouvez après 1 fois par semaine pendant Voilà notre duo pour le traitement. ها هو الثنائي ديالنا جاهز. N'oubliez pas de liker, partager ma vidéo. ما تنساوش البنات عافاكم اللايك والاشتراك والمشاركة الفيديو لانها رائعة جدا.